دروت دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ گوستگیں شپیا استاد عارف بلوچ و شاہجان داؤدی یک پروگرامے کتگ۔ ہمے درگتا بلوچی زبانی توسی لسانی گشندہ استاد مسلم حمل یک پوسٹے کتگ کہ وتی راج ءِ جونانی سرا شادمانی کنگا من وتی ازم ءِ بے شرپی لیکاں۔ بلوچستان وتی آدے گرانیں جاوراں دچار انت۔ بلوچستان ءَ چشیں لوگے یا ہنکینے نیست کہ اودا مردم وتیگانی جونانی سرا موت نہ کنگا انت۔ ہر یک لوگے ءَ یکے نہ یکے چہ سالاں بیگواہ نہ انت۔ آیانی مات و گوار شال، کراچی و اسلام آباد ءَ دگانی سرا عکس گون انت و زھرشانی کنگا انت۔ اگاں من بلوچ مات و گوارانی چمانی ارساں کمار مہ کناں، شادائی بہ کناں، گڑا اے آیانی ٹپانی سرا واد پر ریچگ ءِ وڑیں کارے بیت و زرد و ازم ءِ سوداگری بیت۔ چہ گوستگیں شپ ءَ عارف بلوچ و شاہجان ایر جنگ بیگا اتنت کہ آ چون اے جاوراں شادائی کت کنگا انت کہ مرچی بلوچستان ءِ سرا زوراوری ءِ جاور درستانی دیما چو روچا پدر انت و دومی نیمگا آیانی گوش ندارگ ءِ گپ و تران ہم بیگا انت۔ گوش نداروک و گشوک چہ اے گپ و گمانا چہ بے ہیال انت کہ یک نیمگا کراچی یونیورسٹی ءِ نودربر حیات بلوچ ءِ جون آئی مات ءِ کٹا ایر انت و دومی نیمگا ہمے مردم گوں گشندہاں شادائی کنگا انت۔ مئے نام، مئے عزت، مئے سرزمین ءَ گوں بندوک انت۔ اگاں ڈیھ و زبان مہ بنت، گڑا مارا بستار نیست۔ من ہم چشیں دیواناں لوٹائینگ بیتگاں، بلے من وتی ازم و زبان بہا کت نہ کتہ، پمیشکا چشیں دیواناں بھر نہ زیراں۔ اگاں چریشی ءَ منی زند بروت، من ءَ بژن نہ انت۔ مسلم حمل ءِ پوسٹ ءِ بارہ ءَ شمئے چی ہیالاں؟ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ گمے نوکی منی کلیں سرا۔